تمام دوستو، السلام علیکم۔ میکوں اشرف بلوچ آہدن۔ اڄ سارے دوستیں کوں 2022 دے 9 لکھ مبارکاں۔ مہربانی جناب، شکریہ۔ میں امید کریندا اے تہاکوں ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو اور کمنٹ باکس وچ ساکوں رائے ݙیسو۔ انشاءاللہ ڄلدے ہیں پروگرام دی طرف۔ کریسو اور کمنٹ باکس وچ میکوں لازمی جواب ݙیسو۔ اور دوستیں کوں پروگرام وچ شامل کریندے ہیں۔ ملک سبحان بابر، اے ساکوں یاد کیتی پن جناب وݙور توں، مہربانی جناب، شکریہ۔ یوسف لغاری، شکریہ جناب۔ محمد اکرام ملڑ، اے ساکوں یاد کیتی پن بصیرہ توں، مہربانی جناب، شکریہ۔ ٻیا دوست ہے ملک رمضان، شکریہ جناب۔ اور ڄلدے ہیں پروگرام دی طرف۔ ساݙے یوٹیوب چینل تے پہلی دفعہ آئے کوں سبسکرائب کرݨا نہ بھلسو۔ جناب، پہلا ݙوہڑا شاکر شجاع آبادی دا۔ اساں آپ ادھورے لوک ہیسے، ساکوں نہ ازما، تیکوں کیا ݙیسوں؟ ساݙے شاکر ساہ وی اپݨے نئیں، توں آپ ݙسا، تیکوں کیا ݙیسوں؟ او منیندا تاں ہا، او منیندا تاں ہا، میں منایا جو نئیں، بھل کے آیا ودے میݙی وستی دے وچ، میݙی وستی دے کہیں ݙسایا جو نئیں۔ ونڄ سچیسی تاں سہی، کل دی محفل دے وچ باقی سارے الائے، میں الایا جو نئیں۔ تاہوں تاں کھلدا ٻیٹھے اس خومارک دے وچ، اوکوں جانی کہیں رت روایا جو نئیں۔ مہربانی جناب، شکریہ۔ جیڑھا دوست ساݙے نال رابطہ کرݨا چاہسی، ساݙا رابطہ نمبر یاد کریسو، 0306 8279322، ایندے اتے رابطہ کریسو۔ میکوں وطن دے لوکیں آکھ پٹھے، نہ وطن تے آویں، تیݙا جاہ کینھی۔ ونڄ دیرے لا پردیس، توݨیں سال جو لا، پرواہ کینھی۔ توں ہر کوں یاد کریندا ہئیں، پر تیکوں یاد کریندے نئیں۔ اے سنگتی اپݨے نانگ تھیندن، توݨیں کھیر پلا وفا کینھی۔ مہربانی جناب، شکریہ۔ کل جا جا تے ودا پچھدا ہا، توں شراب پیندئیں، تیکوں کئیں لائی اے؟ جݙاں تیݙیاں ساݙیاں ڳالھیں ڳئن مک، وت کیوں پچھدئیں بھانویں جئیں لائی اے؟ دشمن نئیں ہوندا، کیا اپݨے آپ کوں میں لائی اے؟ ایہا ڳالھ دا جانی پتھ ݙینداں، جے شراب پینداں میکوں تئیں لائی اے۔ مہربانی جناب، شکریہ۔ ہک ݙو ݙوہڑے تہاݙی خدمت چ حاضر کریسوں، انشاءاللہ ولا گھنسوں اجازتاں۔ برائے مہربانی ساݙی ویڈیو کوں فل واچ کریسو۔ ساکوں درد سݨاوݨ نہ آویں، ساکوں اپݨے درد ہزاراں ہن۔ ساکوں درد سݨاوݨ نہ آویں، ساکوں اپݨے درد ہزاراں ہن۔ ساݙے منہ وی مونجھ توں پیلا ہے، ساݙے منہ تے ایں مونجھ دیاں ماراں ہن۔ اساں اڄ وی اوندے غم اچ ہیں، اوندے غیراں نال بہاراں ہن۔ چٹدے سنگتی زخم ساݙے، لڳیاں ہاں تے ایں تلواراں ہن۔ مہربانی۔ اجازتاں، امید ہے کہ تہاکوں ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو اور کمنٹ کریسو، دوستیں نال شیئر کریسو۔ جیڑھا دوست ساݙے نال رابطہ کرݨا چاہسی، ساݙا رابطہ نمبر ہے 0306 8279322۔ انشاءاللہ ملسوں کل دی ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔